حزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كما يتصالحوا نزقوان زدلنا يوم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز ولا حبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم اب ايثيوبيا بتيكتوك صقط محازوتان نبسا زدفات كوتتيم ازرارا بيتكوين علم فيرولا نبيو غنا غول 13 عامت زنبرت كوينام 4 تريزو تودرتلو معلتن مخبار مدلوات تغيرم ازي مسحواتا او امريكا خبر سلاز تحسب دما او امريكا خدكيد تدالو منباراي تغليتوم سلاز دما تكيت نفاري تغزيو فيرولا غن قدم علته لدتا شوعه سمونا بيلام نبسا كم زدفاتي تغليتو زلوم زخونه ملكت ايراخون كبلون ابا نبي ساميل غليتلوم ازي مصاليلو زنغر النسب اينبرن ونيبل فيرلا ولدا نحواتان بفلاي دما با تفتق ولا منباراي تغليص زلو نبي مسدقو صبو غيزه كم زحلفه دغاغي مدما يزارب مس فيرلا دما بزح غيزه بحبار انا تصاوتو انا سحقونا بستفلالي هاغرات انا تغعزو بحفار يحلفو كم زنبرو ونيحبر انت خنا فيرلا ابررتات كل غيزه ابغون كفتبل كم زنبرت نبي بايلوت كوينو حغازيت بايلوت نبلانير نايبل نسا غالو طرح زي كونت اتازبلصت عركو منباراز غلصبوام ابغزان ابيت مرتن فيرلا بوازا بلحاتن رأسة اماننتن تفلت كم زنبره يزغلصم ممرانا دما نفعتن تفتاويتن كبلو غليصموالو مس كله سب صبغت سما مع كم زنبرتن ابا كاب زبلو كاب عدمن العليم بسلت كم زنبرتن يتغليص زلوم ابا زي فلطو دحر موتاز فلطو غداي گن ازرارا بخويني زلوم فيرلا بحبو كتقالسو صنحت نغرات دمانيرو قدم موتا ابز نبر اوارح فيرلا كبدت سبنتا وسيخو منباري تغليصم ازي مسعد ما زي تلمداي نبرن مزنا گن كلا قصو لايام جميرهم ابي تمرتن اب انترنت نزباچو لاو نيرم دحيرو محزوتا فيرلا اب كم بعل تيك توك زامسل محبره مرخبتات كيترفم زلاقصو لا سبت كم زنبرو نابا نغيرم والوم ازغن مسموتو دي سمع زلم غزينا حلف مسكده ات غداي رأسه اماننتا كوغدو لاي جميرو فيرلا ناحتان محزوتان مچوت كم زي سمع ادما نغيراتهم يم كبدت سبنته يوسخ لخو نفسي ايفتوخن كتبلو انت سمع نيرم نساغن نزعش كم زبلتهم كتمسليات صعر نيرم زمررت نخي مسلم بزبلون قلطيفا اتزعبا نابكالي زعبا تسكرو صنيحم يوازي تراي زلخو كتبلون تسمع نيرم بزعبا نفس قتلت كتزارب كلاون كم وزايا تلعلوم محازتاون كابلبا مخانم اي تگنزبون صنيحم ابا گن زخلو نغرات ز سمع ايفلطن كالوت تگدا كمزلا يفلطو نيرم انا بو اگن ايفلطكون كبلون بحز بمررت يزارب امون داتا گن فيرلا بحريا قسنا بلك غير جميرون كابت مسحوتا تحدرلو مدقس خفل غيرم معصو تدقسول كفلخا كتقلف كم جمرتي تغليصوم سلام تايخ مدقس كفل غير كتبايلا مستحتت اتعارات زحاشم شوتا لو وقت بلا تغلصم بزي مخنيات ونفس قتلت كتفصم يايلو زطرطرا سباي نبرن ابو اون اتيز تحدرلو معصو سلاز تقلفن ملس مسان دمام كال معصو تتقيمون اب تكفلاتيو فيرلا دما اب تخفلي نفسات فيها ترخيبام بيتسب تاكيبو امبولاس تصويعنا هوسبيتال كتبصح كوات تغبره گندرو هيوتا حليفو منباري تغليصو زلوم نابتخالي زينا مسنسغر عطقات حيله دعم سريع السودان ابز حلف عامت نختما الفشر ابز تقطر لوان اوشت 3 معلطات طرح لعلي 6000 حسابات كم زقتلم اب صبصاب حبرات هاغرات زتطقسو قدات مسخاخرنا قالعهم لهم ابز حلف تقمتي ابالات دعم سريع اب هنصا يونيفرسيتي تعقيبهم اب لعل زنبرو 1000 حسابات تخسي ابز خفتو لوان ريساتات ناباير كنتر زرأي سب كاب حدا هورر ناي فرح فيلمي زتوسد مرئتي يركبل مسكرنتي بيركبالهم اتصبصاب جاملاو قتلت سقيات چوياتات اب لعل سلاموان سبات زتغبر صوتو عمصن زملكت مرتعوتات يتقسم ازيوم دما غبنات كيناتن انصار سواونتن زحسب يوم دما يبل دعمل سريع بزعبا اتي صبصاب ريتو يابن انت خنا قدم حجي نزقربلو تمساسل خصتات كناصغو صنحيوم سودان امونغو مدب سراويت تهاجر حيلتات دعم سريعن دارغان 3 عامت زقصله ناي سلطان نحنح كتساق صنحام اتزكاير زلو خينات حد امايتاش حسابات قتيلون لعل 16 مليون سبات دما كاب غزوم كفانقلونا قديديم اب لعلي دق تبعتي دق انستيو صانات زفصم سفيح صوتاو عمص كمسارح خينات كاغلغلون صنيحالهم كلتيوم سراويت يخونو اتعطق غجله قفع بمفصام كخصص صنيحمم
ኣሜሪካን ሂውማን ራይትስ ዎችን ዳዕመል ሰሪዕ መሻርክቱን ምልሻታትን ኣብ ምዕራቡ ዞባ ዳርፉር ኣብ ልዕሊ ህዝቢ ማሳሊትን ካልኦት ዓረብ ዘይኮኑ ማሕበረሰባትን ምጽናት ዓሌት ከም ዝፈጸሙ ይገልጹ። እንተኾነ ኣብ ቀረባ እዋን ዝወጹ ጸብጻባት ሕቡራት ሃገራት ግን ንኸምዚ ዝበለ ክሲ ደው ኣቢልዎሎም። ኣብ ዳርፉር እትርከብ ወሳኒት ከተማ ኣልፋሸር ን18 ኣዋርሕ ኣብ ትሕቲ ከበባ ኣያትያ ነይራ። እዚ ቦታ ድማ ኣብ ግጭት ሱዳን ካብቶም ኣዝዮም ዘስካሕክሑ ዛንታታት ዝተረኣየሉ እዩ። ብመሰረት ሓበሬታ ቤት ጽሕፈት ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣብ መወዳእታ 2025 ኣብ ሰሜናዊ ግዛእ ሱዳን ኣብ ምብራቃዊ ጫድን ልዕሊ 140 ግዳያት መሰኻኽርን ብዛዕባ እዚ ዝተፈጸመ ግፍዒ ምስክርነቶም ይቦም ኣለዉ። ኣብተን ቀዳመት ሒደት መዓልታት ናይቲ ኣብ ልዕሊ ኤልፋሽር ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ውሽጢ እታ ከተማ ጥራሕ ብውሕዱ 4400 ሰባት ተቐቲሎም ኣለዉ። ልዕሊ 1600 ካልኦት ድማ ካብታ ከተማ ክሃድሙን ከለዉ ኣብ መገድታት ተቐቲሎም ክብል እውን ሕቡራት ሃገራት ሓቢሩሎም። እቲ ልክዕ መጠን ናይቲ ንሓደ ሰሙን ኣብ ዝቐጸለ መጥቃዕቲ ዝሞቱ ሰባት ግን ብዘይ ወላውል ካብዚ ኣዝዩ ዝለዓለ ክብል እቲ ጸብጻብ ወሲኹሎም። ሓላፊ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ቮልከር ቱርክ ኩሎም ሓይልታት ሱዳን ኣባላቶም ካብ ከምዚ ዝበለ ከቢድ ጥሕሰት ከጠንቅቑ ደጊሙ ፀዊዑ እዩ። በዚ ምክንያት ድማ ኣብ ልዕሊታ ንከምዚ ዝበለ ግፍዕታት ዝፍጽሙ ዘለዉ ሓይልታት ዳዕል መሰሪዕ እትድግፍ ኢማራት ኢዳ ክትስሕብ ዝቐርብ ዓለም ለኻዊ ጽቕጢ እናወሰኸ መጺኡ እዩ። ኢማራት ዓረብ ቀንዲ ኣቕራቢት ኣጽዋር ዳዕመል ሰሪዕ እያ ዝብል ሰፊሕ ምጉድ ትነጽጎም። ብሪጣንያ ኣብ ዝሓለፈ ሰሙን ኩናት ሱዳን የጓሃር ኣለዉ ዝበለቶም 6 ወሰንቲ ሰባት እግዳን ቢራያ ንሳቶም ላዕለዎት ኣዘንቲ ሰራዊት ዳዕመ ሰሪዕ ከምኡውን ኮሎምቢያውያን ዕሱባት ኣብ ምምልማል ዝነጥፉ 3 ወጻእተኛታት ዜጋታት ይርከብዎም። ኣባል ባይቶ ብሪጣንያ እውን ኣብ ቀረባ እዋን ነቲ ብሕጊ ዓባይ ብሪጣንያ ናብ ኢማራት ዓረብ ዝተሸጠ ኣጽዋር ድሕሪኡ ብኢማራትን ዳዕመ ሰሪዕን ተሰጋጊሩሉ ሕቡራት ሃገራት ንዘልዕሎ ጉዳይ ኣብ ፓርላማ ተዘራሪቦም እዮም። ጸሓፊቱ ጉዳያት ወጻኢ ይቨት ኩፐር ነዛ መልኪታ ኣብ ዝሃበቶ ምላሽ ዓባይ ብሪጣንያ ኣብ ሰደድ ኣጽዋር ኣዝዩ ሓያል ቁጽጽር ኣለዋ ካብ መዓልኡ ዝጥምዘዝ እውን ትኽልክል እያ ነዚ ጉዳይ ድማ ብዕቱብ ኢና ንሪኦ ኢላ ኣላ። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ሰራዊት ኤርትራ ናብ ኣንፈት ወልቃይት ይቐርብ ኣሎ ተባሂሉ ወተሃደራት ኤርትራ ብሰፊሑ ናብ ትግራይ ይኣትዉ ኣለዉ ክብል ሓደ ኣህጉራዊ ትካል ሓቢሩሎም። ንኹነታት ጎንፂ ዝትንትን ኢንስቲትዩት ክሪቲካል ትሪት ሻዕብያን ሕወሓትን ሓይልታቶም ናብ ገባራት ውግእ ብዝተፈላለየ ኣንፈት ይቐርቡ ኣለዉ ክብል ይሓቢሩ። ምስ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ምትፍናን ዝርከቡ ሓይልታት ኤርትራን ትግራይን ብቐንዱ ብክልተ ኣንፈታት ሰራዊቶም ናብ ደባት ከም ዘገዓዙ እቲ ትካል ይገልጽ። ሓይልታት ትግራይ ናብ ደቡብ ኣምሓራን ዓፋር ሓይሎም ኣጸጊዖም ኣለዉ። በኣንጻሩ ድማ ጸብጻባት ክሪቲካል ትሪት ከም ዘመለኽትዎም ሰራዊት ኤርትራ ሰራዊታ ኣዋፊራትሉ ካብ ዝበሎ ግንባራት ብወልቃይት ኣቢሉ ኢትዮጵያን ኤርትራን ሱዳንን ዘዳውወሉ ቦታ ይብል። ምምሕዳር ፕሬዚዳንት ኢሳያስ ኣፍወርቂ ብወገን ወልቃይት ኣብ ከባቢ ተከዘ ሰራዊቱ ኣስፊሩ ብዝብል ጸብጻብ እቲ ኢንስቲትዩት ዘመላኽተ ኮይኑ ኣብ ጥቕኡ ድማ ናይ ሓይልታት ትግራይ ኣርሚ 7 ታንክታት ተዓጢቓ ኣብ ሸረሪና ብጥንቃቐ ደው ኢላ ኣላ ክብል እውን ይገልጽ። እቲ ካልኣይ ግንባር ብዶብ ባድመይ ዝበለ ኮይኑ ሰራዊት ኤርትራ ናብ መቐለ ምእታው ኣረጋጊጸየ ክብል እውን ክሪቲካል ትሪት ይገልጽ። ኣብቲ ከባቢ ናይ ወተሃደራዊ መኻይን ምንቅስቓስ ከም ዘለውን የመላኽት። ማዕረኡ ድማ መንግስቲ ኢትዮጵያ ከበድቲ ወተሃደራዊ ኣጽዋራቱን ሓይልታቱን ብምንቅስቓስ ናብ ደቡባዊ ከባቢታት ክልል ትግራይ ይኣቱ ከም ዘሎ እቲ ኢንስቲትዩት ኣመላኺቱሎም። ብሓደ ከም ዝተሰለፉ ዝግለጸሎም ሓይልታት ኤርትራን ትግራይን ምድላዋት ኩናት ኣብ መሬት ኢትዮጵያ ይገብሩ ኣለዉ ክብል እውን እቲ ትካል ብኻርታ ዝተደገፈ ጸብጻብ ኣቕሪቡ ይርከቡ ኣሎ። ብተወሳኺ እውን ሰራዊት ኢትዮጵያ ካብ መላእ ሃገር ብፍላይ ካብ ምብራቕ ደቡብን ምዕራብን ኢትዮጵያ ናብ ሰሜን ይጓዓዝ ከም ዘሎ እውን ተገሊጹሎም። ተንተንቲ ብወገኖም ዕፅዋት ዝተኣወጀ ይመስል ኣብዚ እዋን ካብ መስመር ሐዋሳ ብኣማይ ዝቁጸራ ናይ ወተሃደራት መኻይን ናብ ኣዲስ ኣበባ ገጸን ይኸዳ ከም ዘለዋ እውን ይሕብሩ። ኣብዚ ቀረባ እውን ተመሳሳሊ ምንቅስቓስ ብሰፊሑ ይረአ ከም ዘሎ ዝተገለጸ ኮይኑ ብዙሓት ከም ዝብልዎ ኣብይ ኣሕመድ ኣኼባ ሕብረት ኣፍሪካ ክዛዘም ዝጽበ ዘሎ ይመስል እናበሉ ይርከቡ። ነጥብታት ብምትእስሳር ኣብ ቀረባ እዋን ኣብ ሰሜን ዓብዪ ኩናት ክለዓል ምዃኑ ንምግማት ኣጸጋም ኣይኮነን ብዝብል እውን እቶም ተንተንቲ እናገለጹ ይርከቡ። ደብዳቤ ጌድዎን ጢሞቴዎስ ካብ ገለ ከባቢታት ጎንደር ሰራዊት ንምስሓብ ዝግበር ምንቅስቓስ ኣብ ልዕሊ እኒ ደብረጽዮን ዝተወስደ ናይ እገዳ ውሳነ ጸዊዒት ወይዘሮ ከርያ ኢብራሂም ኣዋጅ ህጹጽ እዋንን ኣብ ኣዲስ ኣበባ ገለ ቦታታት ኣብ ልዕሊ ተወለድቲ ኤርትራውያን ትግራይን ኣምሓራን ንዝተጀመረ ግፋን ነዚኦም ብምትእስሳር ኣብይ ኣሕመድ ኩናት ክጅምር ምዃኑ ምድምዳም ይከኣል ብዝብል እውን ብዙሓት እናገለጹ ይርከቡ። ኣብይ ኣሕመድ ኩናት ክጅምር ይኽእል እዩ ግን ኣይክውድአን እዩ። ሓደ ክዝከር ዘለዎ ኣብይ ሰራዊቱ ናብ መቐለን ኣስመራን ምስ ሰደደ ነቲ ናብ ኣዲስ ኣበባ ዝኣቱ ሓይሊ ደው ከብሉ ኣይክእልን እዩ። ብርግጽ እዚ ዕድል ንፋኖ ወርቃዊ ዕድል ይክብሉ እውን እቶም ተንተንቲ ገሊጾም ይርከቡ ኣለዉ። እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።